سلام أملا عالم تركبونا channel تكتلتي كمي كأنهم كل شيء نتهبوني هناز رأيتو كابل بندا مسكنكو روحوس كنيات بعد مسكال يقبر لكم إيبل نايلومي فيديو دما كم تريو مسكال معلتي استدالوت فيديو إيا كم تريو نزشفون جري أزيو دس زبل أو دعمت يهلفنا يولينا نعمتها دما كمزي اوان بسلام كبصحنا سناي دليتين تمنيتين ايو مباركس لومي ممصي نزي اتريوا زلكم شفون بكمي مقدي غزيا نعاكم كهبركم يزلكم مصي لكم منالبات تفتيكما ناي ازيا دسيلاتني 4-5 شفون اسفيل لكم قدم هجي كمزي اغن دفتكو بؤنت يلن السكمون كمزي عينت شفون تدليكم معي كتوكسوني إلى إيه مدانا أود أمت كون كله زوريا وين دما شوفون كنكدن أزيو دست بلنا مكنياتو دما أفتح معلتي تراه إنا نتكملا إتي كالو معلتي جن أب أدي تتخون نزي جير كايو كتسالي كتكيد تخيل إيكا أب سدس كوين كاجن نزي جير كا كتكيد قرب كبدي بليو مكنياتهم كم دلايكا أين كسكان ولا بصراحة كم دلائها كسرها كايك إني مالتيو بكمو دما هنساب جزئنايو ننوي جزء كجبرنا يخيليو كم تريوا ودعمت تهانيني شوفون تكادني هلي فيو قلنا تريفاتني قلنا دما قطعمي متعم أبين مالتيو أجي تصبو ديزاين تهانيني يولكو تفتوي لي تسفا قبر نكدان لما زتصبقو ጨርቂ ጥራሕ ደይኮነ ስፌት ውን እዩ ከመይ ዝመሰለ ጨርቂ ገዚእና እንድህር ጽቡቕ ስፌት ደይተሰፈየ ነቲ ክዳን ኣብኡ ከሎ የባላሽወዩ እቲ ዝከፍአ ጨርቂ ድማ ኣይፈተናዮን ኢልና ቲኣ ስፌት እንድህር ጸቢቃ ተሰፈያ ከምቲ ኣያ ትርእይዋ እናተይ ትከውን ማለት እዩ أنا أزي فتيو اندهر تدليو تخوينكم دما أمو داتا أدريسي كهبكمي بكمي مقدي كم تأززو بوشتي مسمر توكسو نمالتيو هجي نابوني يخيدال لكو بهان سابنسنا كم أول نزيعة channel حداش سكونكم كلكم سبسكرايب بمقبار نزيعة channel تكتلتيك تكونو يقدمكم قدم هجون بزو سراحو فيديوتات አለው አብ ቻናሌ አቲኩም ክትረክቦ ትክእሉ ንአኹም ይጠቅም የምህር ድበልኮ ኩልሻ ሂዜ ዝመጽእ ቲኦም ነባራ ድማ ኩልሻ ብሞራል ተታባብኡኒ አጆኪ ቀጽልዩ ትብሉኒ ካብ ልቢ የመስግነኩም ህጁን ከምቲ ቀደምኩም ምትባአኹም አይፈለኒ ቡነይን በአሪን ከሽክሻለኹ أود أمدس زبلكا مسبت أكيبكا نداس حقكا وجا ندابلكايو نيرو جن اتيجي كمتي انفلتو بهمام كورونا مكنيات كل سب جزئو أود أمد بقل اتتريو زلكم دما نا إذنين نا إيدين كمون أبجاكوري يالو ماتشو سلستيو مستي كدان بيج أسل زخونة السود اللي مالتيو ازي راح يكون نزي كدان كن ازس كلنا نسألا مسؤول ماتش تجبر اندهر دليهم نتي ناي نسألا اديات مالتيو لك كم دي ناي كدان كابو توسيدو بكلتا غوني اديات كيرو ازي بتصبقه كنتاتيم دسرهو انا اغاطامي اي ازسكون بزحت زاززو ግን رئيو له ازي فتيو ناتي مستأززتها بدهريو رئية بكم نسألها دي قبر كله برمزوك وانا بيجا أدياتون كخيدي خيليو أبتم كديو ولا مرأة قدن زوريا كدن أيكونن كم زون وكيبنان تسبقنان كنا بقلو نكالينا بزدلكم مو هبرلو أنتوي كم زحبركو مالتيو
ከምኡን ኣብ ዝቀልጠፈ ግዜ ተወዲኡ ኣብ ኢድኩም ክበጽሕ ይኽእል እዩ እዚ ትርእይዎ ዘለኹም ድማ ሂና ተነቂሰዮ እየ መብዛሕትኡ ግዜ ኣብ ስደት ከምዚ ዝበለ ስራሕ ኣዝዩ ዝድነቅ ኣብ ኣድናኳ ኣብ ኩሉ ቦታ ከድካ ክትንቀሶ ትኽእል ኢካ ማለት እዩ ኣብዚ ግን ሰብ እንድህር ደይረከብካ ደስ እንዳበለና ደይንረክበሉ ግዜ ኣሎ ነዚ ዝገበረትለይ ግን ሓንቲ ጎረቤተይ ኣላ ኣዝያ ንፍእቲ ዝተፈላለዩ ዲዛይን ብድሌትኩም ክትገብረልኩም ትኽእል እያ ምዳና ኣብ ስዊት ንትነብሩ ኣብ ቢል ቤን ከተማ ደለኹም ንመርዓ ድዩ ንጥምቀት ድዩ ንዓመት ቆልዓ ንዝኾነ ፕሮግራም እንድህር ክትንቀሱ ደሊኹም ብውሽጢ መስመር ንኣይ ተወከሱኒ ኣብ መወዳእታ ኣድሬሰይ ክገድፌ ኣነ ኣዝየ ፈትዮ እስኹም እውን ካባይ ንላዕሊ ፈቲኩምዎ ክትኮኑ ተስፋ እገብር ሎሚ ካፍቲ ዙርያ ንላዕሊ ሽፎን ዝክደኑ እንዳበዝሐ መጽእ ኣሎ እቲ ምክንያት ድማ ናይ ስፌታት ኣጸባብቃዩ ናይቲ ዲዛይን ትማሊ ካብ ዝነበሩ ሎሚ እንዳሃሸ ካብ ሎሚ ድማ ጽባህ መመሊሱ እንዳጸበቀ ስለ ዝኸይድ እቲ ምርጫና ካብ ዙርያ ናብ ሽፎን ከይዱሎ ንኣይ ከምዚ ኣጸቢቀኒ ውኢሉሎ እስኹም እውን እንድህር ክትእዝዙ ተደሊኹም ብናይ ፌስቡክ ኣድራሻይ ኣቲኩም ብውሽጢ መስመር ኣዛርቡኒ ከምኡውን ትደልይዎ ስፌት ዓይነት እንድህር ኣሎ ብከምዚ ዓይነት ስፌት ይሰፈየልና ክትብሉ ትኽእሉ ኢኩም መብዛሕትኡ ግዜ ሰብ ተከዲንዎ ምስ ረኣና ከመይ ደስ ይብል ኢልና ውሽጥና ንብህግ ግን ብሰንኪ ኢንፎርሜሽን ደስ እንዳበለና ደይንረክቦም ነገራት ኣለው ብከምኡ እየ ኣነ ድማ ንኣኩም የህዋተይ ይጠቅም ይኸውን ኢለ ሂዘልኩም መጽእ ዘለኹ እዚኣ ኣድሬሰይ ናይ ፌስቡክ ናተይ እያ ኩልኩም ነዚኣ ሽፎን ትደልዩን ከምኡውን ምንቃስ ትደልዩ ሰባት ተሊኩም በዚኣ ኣድራሻ ብውሽጢ ይርከቡኒ ድማ ተወከሱኒ ኣነ መልሲ ክህበኩም እሞ ብኡ ክንራኸብ ኢና ባርክት ክቡራትና ቻናል ተከተልተይ ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ሃቢርኩምኒ ስለ ዝጸናሕኩም ካብ ልብ እንዳመስገንኩ እዚኣ ቪድዮ ትጠቅም እያ ተይልኩም ናብ መቅረብትኩም ሼር ብምግባር ኣካፍልዎም ሰሰናይ ትምነልኩም ብሩክ መዓልቲ